مبارک در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا مبارک در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا ڈیری تیر کڑی تکلیفونا ننی پورا شو ارمانونا ننی پورا شو ارمانونا ڈیری تیر کڑی تکلیفونا ننی پورا شو ارمانونا ننی پورا شو ارمانونا ستا خوب بچی کڑی ڈیر وخ مسافری دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا مبارک در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا نن کے داستا زوے پا عزت شو دا استازانو پا محنت شو دا استازانو پا محنت شو نن کے داستا زوے پا عزت شو دا استازانو پا محنت شو دا استازانو پا محنت شو یا ہر استاز ہر استاز ہر استاز ہر استاز ور سر کڑی ڈیرا خواری دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا مبارک در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا نن چی فارغ مام دالی شو دیر خم مام دالی سیوا مبارک دشا ڈیر لوئی بزرگ لوئی ولی شو ڈیر لوئی بزرگ لوئی ولی شو نن چی فارغ مام دالی شو ڈیر لوئی بزرگ لوئی ولی شو ڈیر لوئی بزرگ لوئی ولی شو دلا پلار کی تیرا کڑی زندگی دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا مبارک در تا پا منا در کبو ما خوشحالی دا پا منگرانی نن زمان درور دستر بندی دا و مرجانی نن زمان درور دستر بندی دا دیر خوش قسمت اب دو ستار دے مام دالی غفی سے پلار دے مام دالی غفی سے پلار دے دیر خوش قسمت اب دو ستار دے مام دالی غفی سے پلار دے مبارک شب اختوارا مام دالی غفی سے پلار دے عبدالوہاب کا عبدالجبار دے دیر پی مین عبدالقہار دے دیر پی مین عبدالقہار دے عبدالوہاب کا عبدالجبار دے دیر
پیر پی مائن عبدالقہار دے دیر پی مائن عبدالقہار دے دا پمیا گانو دا پمیا گانو دا اللہ مہربانی دا پمونگرانی نن زمان درور دستر بندی دا ومر جانی نن زمان درور دستر بندی دا مبارکی در تا پمینا در کبو ما خوشحالی دا پمونگرانی نن زمان درور دستر بندی دا ومر جانی نن زمان درور دستر بندی دا حضرت علی دے کشوکت دے نیہار قابل د ډیر صفت دے نیہار قابل د ډیر صفت دے حضرت علی دے کشوکت دے نیہار قابل د ډیر صفت دے نیہار قابل د ډیر صفت دے دا فرمایش دا بہار علی دے لیش بچے حمدا نو بل فرہاد علی دے زرد شمع دا فرمایش دا بہار علی دے حمدا نو بل فرہاد علی دے حمدا نو بل فرہاد علی دے حمدا نو بل فرہاد علی دے دیر دعا در لغختی فرمان علی دا پمونگرانی نن زمان درور دستر بندی دا ومر جانی نن زمان درور دستر بندی دا مبارکی در تا پمینا در کبو ما خوشحالی دا پمونگرانی نن زمان درور دستر بندی دا ومر جانی نن زمان درور دستر بندی دا الیاس شاعر یا مد سواتو تاسر کلم ډیر محباتو تاسر کلم ډیر محباتو الیاس شاعر یا مد سواتو تاسر کلم ډیر محباتو تاسر کلم ډیر محباتو الیاس محتاج د دعایم الله دې کامیاب لره الیاس خیر دې کستا سنا فنایم کامیاب سی خیر دې کستا سنا فنایم الیاس محتاج د دعایم خیر دې کستا سنا فنایم زرد شمیا سیف خیر دې کستا سنا فنایم پمینا مینا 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 پمینا کلی در لما د شاعری دا پمونگرانی نن زما درور دستر بندی دا و مر جانی نن زما درور دستر بندی دا وی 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 مبارکی در تا پمینا در کبو ما خوشحالی دا پمونگرانی نن زما درور دستر بندی دا و مر جانی نن زما درور دستر بندی دا و مر جانی نن زما درور دستر بندی دا